ادا هاڻي ڳالهه ٻڌو. 10 سال مون بابي کي رهايو نه. هاڻي يار مان ٿڪجي پيو آهيان. هاڻي تون به ته پٽ اينس. هاڻي تون وڃي رهائيس. نه بابا، تون رهائيندين بابي کي. مان سڄي عمر بابي جي خدمت ڪئي آهي، ننڍي هوندي کان وٺي. مان هن جون مارون برداشت ڪيون، هر شيء برداشت ڪئي آهي. مان پنهنجي پيء کي نه رهائيندم هاڻي. ۽ مون کي ڪونه ماريو هئين ڇا؟ مون کي ته ڪيلي ڪيلي ماريندو هو. اسڪول نه ويندو هوس ته به اهو ته پيء ماريندو هو نه. هاڻي 10 سال رهايا ته مانس نه ڀلا مون ٺيڪو کنيو آهي ڇا؟ مان نه رهائيندومانس. بيمار آ جڳن ۾ منهنجي گوڏن ۾ ساهه ڪونه اٿس. مان تيل هڻي هڻي ڇتو ٿيو آ. وڃي رهايوس پنهنجي پيء کي. منهنجو پيء ناهي. ڀلا تنهنجو پيء ناهي؟ ناهي منهنجو پيء. هي ڏس شرم ڪر حيا ڪر. پيء کي پيء چئبو آ. پيء ڇو ناهي؟ ناهي منهنجو بابو. مان نه رهائيندم. تون رهايس نه تون وڏو پٽ آ تون شادي ڪئي آ توکي ٻار آهن. مال مون ٺيڪو کنيو آ ڇا ڀلا سڄي زندگي مان رهايانس. مان نه رهائيندومانس. بابا تنهنجو پيء آ. هي پيو اٿئي هتي مان هلان ٿو يار معتبر نه ٿي. هل بس ٺيڪ آ هل مان به وڃان ٿو. من هتي پيو هوندو. ٿو رهائين نه هي ٿو رهائي اهو ٻئي ٻچا منهنجا ڪئي ڏاڍي اٿو مون سان پر هاڻي هڪڙي مهرباني ڪيو عمران خان جا پئسا آيا آهن 12,000 اهي مون کي کڻي هلو مان وٺان پوء توهان مون مان هٿ ڪڍي ڇڏيو. ٺيڪ آ ابا ڳالهه ٻڌ هي 10 سال به ته مون وٽ رهيو هئين نه هاڻي مان پاڻ ابا تون ڇڏيس يار مهرباني ڪر تون سويل چئي پيو منهنجو پيء نه هاڻي نمونو به ٿو ڪرين بابا مان ٿو توکي وٺي هلان. نه نه منهنجو بابو آ مان ننڍي هوندي کان ابي جي خدمت ڪئي آ. اڙي هو ڇا پيو چئي ته منهنجو پيء ناهي. منهنجو پيء آ. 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 بس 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 هي ڇا آهي؟ هن 12 هزار پيء کي ماريندو ڇا؟ بابا ڏس. خيال ڪيو پيء آ اڳ ۾ چئي پيو ته تنهنجو ناهي تنهنجو ناهي تنهنجو ناهي هاڻي چئو ٿا ته 12,000 لڳ منهنجو آ منهنجو آ. سائين مان خدمت ڪئي آ ننڍي هوندي بابو منهنجو آ نه. کسن ٿا مون کان جهڙا لڳن ٿا. 12,000 مان وٺي. ها بابا ۽ بابا امير مهرباني ڪر بابا بابا هنن مان جان ڇڏا منهنجي بابا. خيال سان ابا خيال سان خيال سان وڃجانء ابا. تون ڪرائي آ سڄي. لڄي به نٿو ٿي 12,000 جي ڪري پيء ٿو ڪريس ۽ هون چئي پيو ته منهنجو پيء ناهي. وڏو ڀاء نه هجين ها نه مان هتي خدا جو وڙهائين ها. تون ابي اسان کي هروڀرو جيڪو آهي سو ڀڄائي ڇڏيو منهنجا ابا ابا مان چاهين ٿو ابا مان کي هٿ ڏي. نه هاڻي گهٽ ۾ گهٽ ڇڏين ها ته ڀلا 6 6000 کڻون ها نه. مان وٺندومانس اڌ هونئن به ابا.